حندغني خماتا تفيدو إلوكم كني سرعات بلتسقنا بسنكز تختلو قوي بوليسي قبل على خلال أمحارا إيرترا تقراين أورومون قينات أو جلو كم زفلت سمدو عمنا دحريت كمل لسلو زي كل درجة بتسيوس نعات قارن نعا خمزي دك حفات محد كله مدساو سفيرو ملو تقراي مسارحنا قن موتيوم ليز مريس ورو ونسوم ناي نقدر تكالاس تحدو ونساتهم سلطان تحدو ونساتهم بفلاي سهافتن انفستراتن تم قندق قادلو زلوم ساتهم يا مغنياتو حفتلو سلامات بيتسب كمين نخاتكم يولو معنتن مأوانون عزرارا بنزلو قد حزلكم مسئلهو نزي channel زي سبسكرايب كوم ونزي فيديو زي لايك مغاركم كي ترسعو نعمرر كم زفلت سمدو مسهزبتات إثيوبيا بعفشا عمنا دحريت كمل لسلو زي كل درجة بتسيوس أنفوتو نخلو نتصورنا السلام أجندا مخانو قوت كوينولو سرعات بلصقنا نزه حزب حزب مسرت غير بقلطف معبال السقم زلو نطفتات صمدون مبرعان نايزته معدن خفتالنا بلزبينا نغرات كنفتح ندلي زلعلنا ناي بحر اجندا زي ونزفول مخنيات يلن زبلو زاوتو مغلصيتات يوص سلازي زوص سند نمانم يواه زدناغر ايكونن منالبات قال خابز زناخسو زلو حومتان اتسند تامان مغبارو تحواوي زوص حقتاتالو سرعات بلصقنا اب تግራይ አምሐራ ሱዳን ዝገብሮ ዘሎ ሃዋኽ ስጉምትታት ክትቀሲ ካል ጉዳይ ሕቶ አፍ ደገ ባሕሪ ገዲፍናየና ዘስምዕ ጽሑፉን አፍ ተሰነድ ነይሩ خقدفو خولو اسك سيبنا نرأي قداي حطو افدق بحري نايمن اجندا يونبل سرعت بلصقنا حطو افدق بحري بتدقاقام غيزي زلعلو زلو بغند تحطو ناي غزا رس حطو يكونن ناي امارات حطو نزا اجندا نفصام كسابا فنچو تمويلو طراي زي كونه اتكيلو خسر حلو ممرح تواهيبوي نمنا وحي سلطانو زغلغل ገንዘባውን نواتاون حجز كوهابو نهزبن من دنقار دما فقدو خبابيتات إثيوبيا بمبرهات زاقيت مزاناقعيتات بارك خانت بزبيلو نتهاجر نناي قدام حيلتات تحليفو يبوالو بحريا وهابت تهاجر كم ورك زعم السلو توقع حقويحهم بإمارات كم زخدو يتقبرالو أبزغن تسرزلو سرعات أبي أحمد نقداي حطو أفدق بحري كم دزبولو خلعلون كون زفونا يكألني نزبيتاو شقراتون مشفان كتكملون كله بغندقن أبكي بحري مرقز اقرز دلي حيلتات كالوت سلزغونا أبزوت السند نتو قداي بعلو خمز العالو كم سلتي استراتيجي خير كم زخيلي زقلت نزخ قبرقن عقميخون حيلي يبولون مغنياتو نزو قداي كالوت قويتوت سلزلو زغولعا ربح هايلو بزحازا قطان مقد بيلو أما عمو كينات مأكلاي مبراقاتي يزلو اتو قداي كمزي اسرائيل كفلق نيل نافلق افراط الزبل الاجندا خلت تمايات الله زغول عدما ندفغل تمايات بزبل سور تلغو كفلق نيل نابقيح بحري يبن سلازا اجندا نايمن مخانو بريه لكم كابهالوه كقد فوز القداي زي مخانون محاورات سليا شعبيا كم كبدي ايدو زفلطو قداي سلازي استراتيجي نغير كأننا نلوط زبل زلو دمسي حقنت يبولون أبايتا بقبرن منفسن بسرعات بلتقنا زقبورو زلو زي قوارسو تتصابوتات سنودات يم سرعات بلتقنا بلعلي ارترات تفلالي تتصابوتات كاب جمر لعلي خلط عامتات اوطير الله بسم تتقامنتن واننتن بحري بسم بزحزبن قطباو عبيتن تاريخاون دبلوماسياون اقداسنت ኢትዮጵያ ተታሃይዙ استفلالي سب سلطانات مهورات ጋዜጠኛታትን ካልኦትን ናሳተፍካ ግበር ጽንሐ ዜናዊ ዲፕሎማሲያውን ወታደራውን ወፍርታት ስኑዲ ازي ناغراو حقن چارتر حبرت افريقا بقندوخا نلو علاونتن مريتاو حدنتن ايرترا تحز تصابا بوليسي باغو مغتخ غبرلون اغراو محبرسب كوننون ترايزلو مغنياتو درو ابزوبا قرنا افريقا حدغنيا صتاون بوليتيكاون زيرقونت يختل سلازلو كند من كليو نايغنام حيلتات اجندان مسسايز علمايو بسرعات بلصقنا انصار ايرترا فتصمو صنحو تحساتات بزحات اكو انتخونو بحفشا ابزوم السعبو نطبتات كتقاللو غن يخلو حاده اذا قداماي مينستر اب تقمت 10 مسوكلت حزب زغبر اخيبا غداي بحرنا يلونا حتى مخانن اثيوبيا سرتنا جغراف كوينا خمزه يتنبرن كرد فتن نزن معواتو دما بدبلوماسي وي بحيل زبل امرات بملعل كتصالم الطغوتا كغبر صنيحو كلته سرعات بلصقنا بمقد انستيتيوت وصا زمدناتات اثيوبيا اجندا خلتمات بزبل اصفعفع استراتيجيكاو سند لوعلاونت غربا بتهاجرات زغس بوليس رقيو
سلسته ككم اوانو ادلاينتن اهغراو تقبالنتن حنسا تتقامنت ابكال اوانكا واننت افدغ بحر بزبل نحد حدو زغراچو باhala مسعوق زيناون دبلوماسياون زمته سنيو نمريتاو حدنتن لوعلاونتن ايرترا خطحس صنيحون اللون 4 سرعت عشل بشاشة أبايتا زي نبره تاريخها مقوتات بملعل ودب عسب تراي زي كونه انت اللي إيرترا أكال إثيوبيا خمس غونتن كل إثيوبيا والناس انت إيرترا نمقل باسك سرح سوي من بارو يذكر إذا حلم دور هوزي يفتحن كالا أرأس تغينو كم زلوغن تسندو يركب حموشته إثيوبيا خب كيح بحر تنت إلى خمسة يتنبرن كم إسرائيل نقوبوتات قولان بحيل زحزته إثيوبيا نعسب زي تحزل له أبنت يلن كبل مسوكل تزبي إثيوبيا بزقبورة أخيبا مقلاتو كم سند تتحيزو يركب أزز أمتو حق انتلو سرعات بلتقنا بلعلي إرترا كوينات بمقواج نملا إرترا ناي مقبات أجنداتاتو قهود جيرو ومهلاوي ازلوخ قج الذي ابزلو تافافن زي رغون على ما وخنتات باغراو حق خشك علل يرالو شدوشته ኢትዮጵያ ነትበخبيد ዋጋ ተረጋገጸ ናጽነት ኤርትራ ዘረጋገጽ ሕጋው ሰነድ ዘይ ምህላው ቦግዒ ምስወከልተ ህዝብታት ኢትዮጵያ ብዝጎበሮ አኺባ ከም ዝሐበረውን ተሰኒዱሎ መጀመሪያ ኢትዮጵያን የቀይ ባህር አክሰስ ያሳጣው ውሳኔ ማን ወሰነው ካቢኔው ይሆናል ብለን የካቢኔውን ዶክመንት ብናገላብጥ የለም ካቢኔው ያቆም አይ የለም ምክር ቤት ይሆናል የወሰነው ብለን ብንወስን ምክር ቤቱም አልነበረ ምክር ቤት አያቀው ውሳኔው የኢትዮጵያ ህዝብ ያልወሰነው ተወካዮቹ ያላዩት ቢያንስ ካስፈጻሚ ካቢኔ ያላየው ውሳኔ ማን ወሰነው ሸውዓተ كابزا حليفو أبكي بحر الرأي تتاو زي رقونتن كرسنان نايم مكات حلافنت هالن بمنبال أبزو قداي تكس أخيباتات نخصاتف كتقلب سنيحون اللون شمونته أبكتما هواسابع لتعسران كلتن لكاتت عسران شدشن أبسنا سرعات ممرغتا فليات حايلتات أبزو اسمع مدره تلوهم معك أبن مرقات انتساتاق ايح بحري كاب جاف صومالي أخساب باتع خمزخونه قليتو كصومالي جاف እስከምጽዋ ጫፍ በባህር የሚያጋጥሙ ሽብሮችን ወንድም ህዝቦችን ደግፈን ሽብርን ለማስቀረትን ተቋም ኢትዮጵያ ስለገነባች ድፍን የምስራቅ አፍሪካ ሀገራት ድፍን የአፍሪካ ሀገራት እንኳን ደስ ያላችሁ እንኳን ደስ ያለንላችሁ ፈልጋለሁ تشعته المغلط عمتات بريزيدنت أوروميا نايزمت عمت سنبل الريتشا أبكيه بحر خبع على يوزبل توتاو مجلته بنيرو بتوسخ جنرالات إثيوبيا عسبن دوباو جماجم بحر إيرترامس إثيوبيا تنبيرو التمسرح كارتا نزبي وقعوا غيرهم من بارم بسند تتحيزله عسرته نودب عسبن محزل لو طموحن متكبر أما نقول حتى بحر إثيوبيا بيراو مسل حزب عفرن متأثر بمفتر بسم حزب عفار كشكت استرائيلو عسرت حدا كتبا إثيوبيا بزي وحسنت أفدق بحري ترقم يبلون كبل أب عبيتو على تتقبالنة المركب أجندا غريبو أما سكرم عسران حموشن أب حفشاو قبائي ودب حبرات هاجرات مبل سلاسان شعتن سروع حفشاو أخي بحبرة أفريقيا أو على طاليان أفريقيا زغربو كما أبنت كتكاسيكال For a nation like Ethiopia with over 130 million people, sustainable growth requires diversified access. Ensuring reliable access to the sea through peaceful cooperation is fundamental to our economic future and to long-term stability and prosperity in the Horn of Africa. كمون أما مرة تحت بأباين زغر خوينات عدوان زا مسلو قاطاميتات نخوينات زعدم قوسقواسات أغريبو أبزغن تسرزلو أمونقو حطو تتكا من نتنته كابزا عالفون إيرترات أنكنا يتملا إثيوبيا نجيس زولو تتاو زي من رقا كم مخوانا أمسيلكا ناي مغرب زي قوارتني حاسوت تغنتات كسقدد يفتن የኤርትራ መንግስት የውስጥ ጉዳያችን ላይ ሽንኩርት ከታፊው በርበሬ አቅራቢው አማሳዩ ተቀምጦ ሳለ ገንዘብ ፋይናንስ ያደርጋሉ
እመኑኝ ግን ኢትዮጵያን አይችሏትም። ስርዓት ብልጽግና ብሰንክስ ተኸተለው ጉጉይ ፖሊሲ ጸጥታው ዘይምርጋእ ቢኢሱ ብሔራዊ ምትፍናና መንጎ ህዝብታት ሰማይ ዓሪጉ ኣብ ልዕሊ ክልል ኣምሓራ ትግራይን ኦሮሞን ካልኦት ህዝብታት ኢትዮጵያን ኩናት ኣውጅሎ ጠንቅናይ ሃገራዊ ነውፂ ንመላእ ህዝቢ ኢትዮጵያ ጉሁድ ዝድብር ጭርሖ ኣሎ ሰላም ኢና እንደል ዝብል ጭርሖ ማለት እዩ መጀመርያ ወዲ ሰብ ሰላም ይዝደሊ ሰላም ዘይደሊ ሰብ የለን ቀጽሉ ግን ሕዚ ተዘለና የኹነታት ከይተዳለኻ ፖለቲካዊ ምትዕራይ ከይገበርካ ከይዓጠቅካ እትጸንሖ እትጽበይ ኹነታት ኣይኮነ ትግራዋይሲ መሰሉ እዩ ጸለምቲ ይኹን ምዕራብ ትግራይ ክምልስ እየ ኣብ ከንዳ ኣይነብርን ኢሉስ ከቃልስ ክላሽ ከልዕስ መሰሉ እዩ መሰሉ እዩ እዚስ የቃልሱ እዩ ፍትሓው ይቃልሱ ይኹን እምበር ይብለከልኹ 3 ዓመት ትግራዋይ ክላሽ ሒዙ ኣይተተኮሰን ግዛዕ ኣይገበረን ንምንታይ ካፍቲ ዝሓለፈ ዝነበረ ኮይናትስ ብኻሊእ መንገዲ ደኾን ይፍታሕ ኮይናትሲ ህይወት መናእሰይ ስለ ዝቐጥፍን ዝበልዕን ዝብል ሕዚ ርኢኺ መዲ ዋላ እውን ትግራዋይ እንተዘይትኩስ ብልጽግና መጽሐፍ ተኩሰል ይንትከራ አንዳንድ ምርኮኞች ናቸው አሁን እዛ ሄደው ዋና ተቆርቋሪ ሆነው የትግራይን ህዝብ ያመሱ ያሉት ምርኮኞች መፍታት ብቻ ሳይሆን ሰርቪስ ቆሞ የነበረ በአየር በቴሌኮም በተለያየ መንገድ ሰርቪሶች ተለቀዋል ከዚያ ባሻገር እነዚህ ኃይሎች ሀብታችን ንብረታችን ሚሏቸውን በተለያየ ቦታ ያሉ ሀብቶቻቸውን ጠብቀን አቆይተን ሰጠናቸዋል ቤቶች ህንጻዎች እንደምታውቁት ማለት ነው ከየት መጣ ብለን በቀላሉ ምክንያት ፈጥረን መውረስ የምንችላቸውን ሀብቶች ለሰላም ሲባል አቆይተን መልሰናል አሁን ዛሬ እዛ ሰላም የሚያውቁ ኃይሎች ሚስቶቻቸው ልጆቻቸው ከፊሉ አዲስ አበባ አብዛኛው ውጭ ሀገር እንዳሉ እናውቃለን አዲስ አበባ ያሉትን ከፊል ቤተሰብ ያልነካንበት ዋናው ምክንያት በአንድ ሰው ጥፋት ዘሆል ቤተሰብ መታመሱን እንደ መንግስት በወደ ሰፊነት ማየት ይሻላል ብለን ስላሰብን በርካታ ጥቅም ከማስገኘቱ በተጨማሪ ለምን ፕሪቶሪያ ተስማማችሁ የሚሉ ደግሞ በጣም በርካታ አኩራፊዎች ተፈጥረዋል ቲፒኤልኤፍ ብቻ ሳይሆን ትግራይ መውደም ነበረባት ብለው የሚያስቡ ኃይሎች አኩርፈዋል ከኛም ገሸሽ ብለዋል በአንጻሩ እነሱ ይተባበሩ ሞክረዋል ፕሪቶሪያ እንዲህ ያለውን በርካታ ነገር በውስጡ ያዘ ከዚያ በኋላስ በየቀኑ በርከት ያሉ ውጊያ ጦርነት ሊቀሰቅሱ የሚችሉ ፕሮቮኬሽንስ በየጊዜው ትግራይ ባሉ ኃይሎች ይፈጸማል በየጊዜው ኩሉ ማዕረክ ጋደለ ለውን ታይ ማለት እዩ ተዓዘብናይ ነገር ስለዘለዩ ብፍላይ ሰፋፍትን ኢንቨስተራትን ካብ ዓዶም ሓዲጎም ይወፁ ደቆም እውን ናብ ርሑቕ ይወስድዎም ቶም ቀንዱ ክጋደሉ ዘለዎም ንሳቶም እዮም ምክንያቱ ሃፍቲ ኣለዎም ተኻሊእ ምንም ዘይብሉ ዳ ክጋደሉ ኣለዎ ንሱ እውን ክቃለስ ኣለዎ ክስለፍ ኣለዎ ልዕሊ ኩሉ ግን እዚኦም እዮም ክስለፉ ዘለዎም ንብረት ዘለዎም እዚኣቶም እዮም መን ዝተሰወሉ ዳ ሃፍቲ ክጥሪ ወይ ከዓ ሃፍቲ ክሕለወሉ ትግራይ ናይ ኩላትና ክትኮን ኣለዋ ማዕረኻ ክንቃለሰላ ኣለና ትግራይ ካልኦት ሰበስልጣናት እዮም ኣብ ሚሊተሪ ሃሊ ኣብ ፖለቲካ ፓርቲ ሃሊ ኩሉ ባዕሉን ክጋደል ኣሎ ደቁን ክጋደል ኣሎ ታሕጊ ማዕረኽ ክሰርሕ ኣለዋ ንብል ዘለና ትግራይ ዓዲ ፍትሒ ርትዕን ክትከውን ኣለዋ ማዕረውን ክንስለፍ ኣለና ማዕረውን ክንጋደል ኣለና ሕድሕድ በዓል ስልጣን ደቁ ናብ ትግራይ ክምፅእ ኣሎ ኣብዚኣ ምሳና ኣብ ደገ ሰበይትኻን ደቅኻን ኣቐሚጥካ ንኻሊእ ክተገድድ ፍትሓዊ ይኮነ ኣብዚ ኩሉ ኣሎ ኩሉ ብልጽግና እንታይ ጀሚሩ ኣሎ ሕዚ ሰሚዕኹም ትኾኑ ኢኹም
نحد حد بعال سلطان بلصقنا دقهم بعال تجزاهم نابزي أمسوهم يللو نابزي أنت زي أمسيهم كأسركم يلوهم الله كلهم أمسيهم الله حزي بلصقنا كاس نسلطان خبل ولا أنت خونه نسلطان خبل نزفان خبل ولا أنت خونه كم زي جمير الله سلازي نمنتاينا تبعال سلطان أب تجري زل يكون أب أرمي يكون أب بوليتيكا زل يكون عرسون دقون هفتون أب تجري يكون لون وزلنا حدا بنايما نتجري كم سون نتو كم سدراء رئوا تجأنيو حاسيو من تحق ألس بحالفنت من تخسر حدا زي بخالة درجة خا قديته ونسل زغنا حقن تحركين وكلاتنا يخسر حزلو إذا أي تخونن زول نتولي خا كلاتنا تجارو حقنا أنا كالسو ناو نخدي بلنا ناو نخدي بلنا أبزي أنا خسر امتحاننا أوي لو دك خان لنا نحد حد بعد ستان دك خان هفت خان بدك أميتك أوزي أي سرحني ولا أنا يسأل الفاتح كم زي ولا مسوي سلطانات يزبز الله ولا نساتو سلازم تحقن خلاتنا خسر حلوة زي حدا خصمرو لدلني مردوم زيك فلت والله نمتى يوقف بلا ما تعزي يكون نمتى يوقف بزي زي يكون زبالي يلا سلازي نسخاتكم وقف ناب تقراكتهم تصرح لهم نحنا خا أبتقى تقراي حانت تقيت كوح خيتوا لكم قبرينا نفتا لهم نفتا لهم ما يعتمد توقف دقيق عند حردعة نسخاتكم سلام نحزي تصرحوا عند حردعة نسلام نمقبل دلوات نحزي يكونكم تاسوتا كوم ياخذ كون مالتي باريان كلبن كم تفلطوا قويتا من محقاس زي يقولوا وي ولهم كلبون قويتا من محقاس بزح سرح بارياونكم زوم سعر باندات هتكعا سبك سابز دنقص ناي ابي تامانت نمركاب كما يغير تانا ابراهيم بلاي افدقه انا اتي زوننا نوزول نحن حماتي مزلو نصوم كعب اقرم ينزحوا ملو سمعهم سامورا سمعهم جنرال يوحنس منغاك كما يغير انتم سعر باندات بتيستهم زوقا نصوم تشدي ولوم እንደገና አቡዚ በይዛኻ ንሕና ኢና ንሕሸካኮ ናይ ባርነት ንሕና ሕፍረት ዝበሃል ይብሎም ስለዚ ውርደቶም መወዳእታ ይብሉን እየ ንባል ደልየ ካልእቲ ናይ ምሕዝነት ብሓምሻይ ደረጃ ናይ ምሕዝነት ቃልሲ እቲ ናይ ቀርኒ ኣፍሪካ ንብልፅግና ናብ ክባእ እትይዎ እዩ ትግራይ ኣይኮነት ናብ ክባእ ዘላ ብልፅግና እዩ ክባእ ዘሎ እዩ بدمرو ناي حالتات محزنات ناي قرن أفريقيا قلستي حالتات كوينهم يوم كالي بلصقنا تايتا أمامين إيو وعلى البرتراو ناي تقبرن حق منقسو ناي تقبرن بجات يلققن مدحاني يلققن زبل زلو بلصقنا وقق جمريه أمرار حاون قتله أمرار خادني بس حسون كسلفيه بدحري مخان دعوي نطرحيو سسفير زبل سسفير تأماميني تخص دوم مبال حوي وجود بعلو بدحري كالي من سين خسلف تن عالم زلواناتو زراياتون أكيو تنزح جزاء تن صحيت المن زل عدتات أو صقم زلوا نساتون بشمشم قلنا مسيو سسفير كبلي مونغوي سيسفير تأماميني خمس قبر زلوا مبر سراويتو سعور سراويتكم زخونة زقالة سلو كوز كم زي ولو أب حد جنبارات ترايو أي زلوا من سيسي خجادلس قديتو يو خجادل من سي تقراي تلات قالسي ويدما زي قادل كا أقادل زي تقالس كا تقالس يلكا حتى سلا زقارة ولو نعات قالس هنا تفكاس تسلف حيل هي بلتقنا يلكا بمحساب بأواج موسى طرح بمسرح قفان هي أو حتى تقرأ يزول لمن سيح واحد كده حل السوي كونه سوزيا جيجا أيو نزي جيجا ذي كان يجي خنق على سو قديتنا أيو كاو تحجي رك حجي وصل هي تقرأ سولنا أنا محاور سب كنا سمعه تبي جيجا زجور سب كرم تبي خانة للصار حزول لخ على أي بتحجي تعطي السوق وعيد حاليو حتى تكدار مخانو خيترسو
እንታይ ንግበር ኢሎም እቶም ጸላእቲ ዝማየጥዎ ዘለዉ ንቶም መሪቑ ከይወፅእ ከየምልጥ ዝሕልውዎ ዘለዉ ጸጥታ ዓፍ ዝበለ ብርክት ዝበለ ማለት እዩ ገንዘብ ንኣቶም እሚና ቅርሺ ሂብና ብሚልዮናት ቅርሺ እንድሕር እንወኩም ንስኻትኩም እውን ንኣኹም እውን ውሕስነትኩም ክንገብረልኩም ብለይቲ ንስኹም እውን ምስኡ ኮይንኩም መኪና መፅያ ካብቲ ገዝኡ ትወስዶ ንስኻትኩም ብዝዩ እሞንና ተቐበሉና ገንዘብ ከም ድልየትኩም ሂወትኩም እውን ውሕስ ጌርና ምስኡ ብሓደ ናብ ኣዲስ ኣበባ ክነምፅአኩም ክንቅበለኩም ኢልኩም ምስቶም ጸጥታ ዝሕልው ዘለው ተወልደ ዕንብብ ገዛ ዝሕልው ዘለው ጸጥታ ምስዚኣቶም ዝራኸቡ ዝእመኑ ሰባት ወይ ድማ ቤተሰቦም ጌርኩም እምንዎ መርድኡልና ሽፍት መዓዝ እዮም ቶም ከኣምኑ ዝኽእሉ ቶም ናይ ለይቲ ቶም ናይ ቀትሪ ቶም ዝቀያየሩ ብሽፍት ንባዕሎምስ ከመይ ጌርኩም እትከታተልዎም ከም ዘለኩም ኢሎም ጠላትና ስራሕ ይሰርሑ ኣለዉ ተን ኩለን ናይ ዕላማ ዝነበራኒ ተወልደ ዕንብብ ካብ ትግራይ ንምውፃእ ኣብ ሰዓት እዚዩ ተፈሺለን እየን ዘለዋ ክወፅለን ኣይኽእልን ሓንቲ ሒዚ ማለት ኣይግበርን ኣይኮነን ከም ገለ ገይሩ ኣምዲቖም ተውፅኦሞ ካብቲ ካብ ገዝኡ ሒዚ በቃ ፀልቢታቶ እንዲያ እኒሃ ብቐትራ ግን ንክወፅእ መዓት ይስራሕ ዘሎ ይብለኩም ዘለኹ ሓፂሩ ሶታ መጨረሻ ሓንቲ ሒዚ ክንጥቀበላ ዘለና እታ ትበሃል ዘላ ግን እቶም ፀጥታ ዝሕልው ዘለው ፀጥታ ንኣቶም ኣሚንካ ንኣቶም ሚልዮናት ቅርሺ ሂብካ ንተወልደ ዕንብብ ካብ ትግራይ ምውፃእ ኣብ ኢድ ብልፅግና ምእታው ተወልደ ዕንብብ ማለት ሞራል እዩ ንትግራይ ዋላ ከይዱ ንሱ ፅባሕ ንጎ ዋላ ብዙሕ እንተዘይከሰርና ብቃልሲ ብሞራል ንፀጥታ ትግራይ ንሰራዊት ትግራይ ንህዝቢ ትግራይ ንዳያስፖራ ትግራይ ንኩሉ ሓፈሻዊ ሞራሉ ጥዋዕዋዕ ከብሎ ይኽእል እዩ ዝብል ሓሳብ ስለ ዘሎ እዩ ካሊእ ምንም ከይመስለኩም እዚኣ ንምግባር እያ ናይ ብልፅግና ሒዚ ሶሻል ሚድያታትን ናይ ተጋሩ ዓቕሚ ንምፍራስን እምበር ብወታደራዊ ዓቕሚ ከም ዘይኽእለና እዛ ክረምቲ እዚኣ ኻነይ ከም ዘይሻገራ ናይ ትግራይ ቃልሲ እዛ ክረምቲ እዚኣ ናይ መጨረሻ መንበሪትና እዛ ክረምቲ እዚኣ መኪትና መሬትና መሊስና ናይ ብልፅግና ስርዓት እንድሕር ዘይኣሊና ክንጠፍእ ኢና ከም ተጋሩ ንኣና ንሶም ከዓ ከጥፍኡ ብኩናት ስለ ዘይኽእሉና ፅምዶ ሒዚ ሓይላ ስለ መፅያ ዘላ ሱዳን ጎንና ኣሎ ኤርትራ ጎንና ኣሎ ፋኖ እኒሄ ወማዓት እኒሄ ኩሉ ሓይሊ ናባና መፅኡ እኒሄ ምሳና ተሰሊፍ እኒሄ ብሓደ እኒሄና ምስኣቶም